أهلا بكم أصدقائي مجددا في سلسلة دروس تعلم اللغة الفرنسية خطوة بخطوة. في درسنا لهذا اليوم سنتعرف على les pronoms compléments directs. les pronoms compléments directs وكمثال le, la, les. هذه الكلمات هنا هي ليست des articles définis، ليست أدوات للتعريف، بل يمكن أن تلعب كذلك دور دي برونون أي ضمائر. بعد قليل سنتعرف على ما هي لي برونون كومبليمون ديريكت. دعونا أولا أصدقائي نرى بعض الأمثلة. المثال الأول: Il regarde le garçon. Il regarde le garçon. يشاهد أو يرى الصبي. Il regarde le garçon. Il le regarde. Il le regarde. يشاهده يراه هو. Il le regarde. Il regarde la fille. Il regarde la fille. يشاهد الفتاة أو يرى الفتاة. Il la regarde. Il la regarde. يشاهدها يراها. Il regarde les enfants. Il regarde les enfants. Il regarde les enfants. يرى الأطفال. يرى أو يشاهد الأطفال. Il les regarde. Il les regarde. Il les regarde. Il les regarde. هو يراهم. هو يراهم. كما ترون في هذه الأمثلة يمكن أن نعوض المفعول به المباشر le complément d'objet direct بضمير. هنا في هذه الجمل لدينا الفاعل le sujet il، regarder الفعل regarde صرف في le présent de l'indicatif، ولدينا complément d'objet مفعول به وهو مباشر complément d'objet direct. لدينا le garçon، la fille، les enfants. يمكن تعويض مجموعة هذه الكلمات بpronom يسمى pronom complément direct. مثلا أقول il le regarde هو يراه أي الطفل الصبي. il la regarde يراها الفتاة la fille. il les regarde هو يراهم من هم الأطفال. إذن أصدقائي pour éviter de répéter un nom complément on utilise un pronom complément. pour éviter de répéter un nom complément من أجل أن نتجنب تكرار اسم مكمل un nom complément أي مفعول به مباشر on utilise نستعمل un pronom complément. استعملنا في الأمثلة le, la, les. Le, la, les remplace des noms de personnes, d'animaux ou de choses. يمكن لهذه الكلمات والتي هي ضمائر des pronoms الضمير يعوض الاسم remplace تعوض تحل مكان des noms de personnes أسماء لشخص d'animal حيوان أو شيء. وكأمثلة أقول بالنسبة لي le masculin المذكر يمكن أن أقول مثلا il regarde le garçon. il regarde le ciel. يشاهد الطفل يشاهد مثلا السماء. يمكن تعويض le garçon أو le ciel وهي أسماء مذكرة des noms masculins ب il le regarde هو يراه. il le regarde. il le regarde. يمكن تعويض le garçon أو le ciel ب le بالضمير le. بالنسبة للأسماء المؤنثة
féminin فبدل أن أقول مثلا il regarde la fille أو il regarde la fontaine هو يشاهد الفتاة أو هو يشاهد النافورة يمكن أن أقول ببساطة il la regarde هو يشاهدها il la regarde. بالنسبة للجمع le pluriel يمكن أن أقول il regarde les enfants أو elle regarde les oiseaux هو يشاهد الطيور. يمكننا تعويض les enfants أو les oiseaux بالضمير les أقول il les regarde il les regarde هو يشاهدهم أو هو يراهم. وكما قلت سابقا هنا الكلمات le la les هي عبارة عن ضمائر وليست des articles définis وليست أدوات للتعريف هي عبارة عن des pronoms compléments directs. أما عن مكان وضع هذه الضمائر les pronoms compléments se placent devant le verbe. Les pronoms compléments se placent devant le verbe. إذن نضع les pronoms compléments هذه الضمائر المباشرة قبل الفعل devant le verbe. أقول il me regarde هو يشاهدني أو هو يراني. بالنسبة لي المتكلم أقول me. il te regarde هو يشاهدك هو يراك. بالنسبة للمخاطب أقول te. il le regarde أو il la regarde كما رأينا في الأمثلة حسب ما إذا كان المفعول به المباشر هو مذكر أو مؤنث. il nous regarde هو يرانا nous للمتكلمين جماعة. il vous regarde هو يراكم أنتم للمخاطب في الجمع. il les regarde هو يراهم بالنسبة للغائب في الجمع الضمير هو les. إذن في هذا المثال لدينا جميع الضمائر المباشرة me te le la nous vous les. تستعمل هذه الضمائر لتعويض مفعول به مباشر إذا كان هذا المفعول عبارة عن اسم un nom. وهناك خاصية أصدقائي بالنسبة لهذه الضمائر إذا التقت بحرف متحرك voyelle أو حرف أش صامت فإننا نحذف الحرف المتحرك للضمير ونضيف فتحة. بالنسبة لي me te le la deviennent تصبح m apostrophe t apostrophe أو l apostrophe devant voyelle أمام حرف متحرك ou h muet أو حرف h صامت. مثلا أقول il m'aime. الأصل في هذه العبارة هو il me aime. إذا لدينا هنا me و aime حذفنا حرف e ل me وأضفنا فتحة. مثال آخر il t'aime كذلك الشأن بالنسبة لي il l'aime. بالنسبة للنطق أصدقائي انتبهوا للربط أقول il nous invite هو يدعونا. هنا اس مع اي تنطق زد. il vous attend هو ينتظركم. هنا اس مع ا تنطق كحرف زد. il les adore هو يعشقهم. هنا اس مع ا تنطق كذلك كحرف زد. وفي الأخير أصدقائي أقدم لكم بعض الأمثلة من أجل التدرب أكثر على هذه الضمائر. التمرين الأول يقول Répondez aux questions avec le, l apostrophe, la ou les.
إذن أجيب عن الأسئلة باستخدام le, elle apostrophe, la ou les. في المثال الأول لدينا Vous prenez le métro à 8 heures. هل تركب المترو عند 8 صباحا؟ الجواب Oui, je le prends à 8 heures. Oui, je le prends à 8 heures. نعم أركبه عند 8 صباحا. أركبه je le prends. لاحظوا هنا الضمير المباشر le هو تعويض للمفعول به المباشر le métro. إذن على نفس النهج نكمل حل باقي التمرين. Vous lisez le journal dans le métro. Vous lisez le journal dans le métro. هل تقرأ الجريدة في المترو؟ الجواب سيكون Oui, je le lis dans le métro. Oui, je le lis dans le métro. نعم أقرأه في المترو. المثال الثالث Vous regardez la télé le soir. Vous regardez la télé le soir. هل تشاهد التلفاز مساء؟ الجواب Oui, je la regarde le soir. Oui, je la regarde le soir. نعم أشاهده مساء. المثال الرابع Vous écoutez la radio le matin. Vous écoutez la radio le matin. هل تنصت إلى الراديو صباحا؟ Oui, je l'écoute le matin. Oui, je l'écoute le matin. نعم أنصت إليه صباحا. المثال الأخير Vous faites les exercices tout seul. Vous faites les exercices tout seul. هل تقوم بالتمارين لوحدك tout seul? Oui, je les fais tout seul. Oui, je les fais tout seul. نعم أقوم بها لوحدي. ننتقل الآن إلى التمرين الثاني. التمرين الثاني يقول Remplacez les noms par les pronoms le, la, les. عوضوا الأسماء بالضمائر le, la و les. في المثال الأول لدينا Elle gare sa voiture dans la rue. Elle gare sa voiture dans la rue. هي تركن سيارتها في الشارع. إذا سنقوم هنا بتعويض الأسماء بالضمائر le, la أو les. بالنسبة لي sa voiture سأعوضها لا بالضمير لا. أقول Elle la gare dans la rue. Elle la gare dans la rue. هي تركنها في الشارع. تركنها سيارتها la gare. Elle la gare dans la rue. على نفس النهج كذلك سنقوم بحل باقي التمرين. في المثال الثاني لدينا Elle achète le journal dans un kiosque. Elle achète le journal dans un kiosque. هي تشتري الجريدة من كشك. هي تشتري الجريدة من كشك. سنقوم بتعويض le journal وأقول Elle l'achète dans un kiosque. Elle l'achète dans un kiosque. هي تشتريه أو تشتريها من كشك. المثال الثالث Elle ouvre son courrier dans l'ascenseur. Elle ouvre son courrier dans l'ascenseur. هي تفتح بريدها في المصعد. يمكن أن أقول Elle l'ouvre dans l'ascenseur. Elle l'ouvre dans l'ascenseur. هي تفتحه في المصعد. المثال الرابع Elle enlève ses chaussures dans l'entrée. Elle enlève ses chaussures dans l'entrée. هي تخلع أحذيتها عند المدخل. يمكن أن أقول Elle les enlève dans l'entrée. Elle les enlève dans l'entrée. هي تخلعهم أي أحذيتها عند المدخل. المثال الخامس والأخير Elle prépare le repas dans la cuisine.
Elle prépare le repas dans la cuisine. هي تعد الوجبة في المطبخ. يمكن أن أقول هي تعدها في المطبخ أي الوجبة، وأقول باللغة الفرنسية Elle le prépare dans la cuisine. Elle le prépare يعني le repas dans la cuisine في المطبخ. إلى هنا أصدقائي صديقاتي قد انتهى هذا الدرس. أتمنى أن تكونوا قد استفدتم. شاركوا هذا الدرس مع أصدقائكم، وإلى الدرس القادم وإلى اللقاء.